ہک شعر سݨا چھوڑاں، اور ہک شعر حضور دے غلاماں دی شان دا بقایا، ہک شعر میں حضور دی آل دی عظمت دے حوالے نال پڑھݨے۔ دل ٹھردا پئے ناں آکھو جو سبحان اللہ۔ ہتھ بلند کر کے آکھو سبحان اللہ۔ بی بی زہرا دا بابا ساݙی مدد کوں آویں، ویلے وقت مرݨ دے سئیاں منہ ݙکھلاویں۔ آمین تے آکھے جانا، جیندا عقیدہ ہے نا حضور قبر تشریف فرما ہوندن، او بندہ ٻولے سبحان اللہ۔ ہتھ لہرا کے آکھے سبحان اللہ۔ بی بی زہرا دا بابا ساݙی مدد کوں آویں، ویلے وقت مرݨ دے سئیاں منہ ݙکھلاویں، سوہݨا منہ ݙکھلاویں، سئیاں سئیں تھیویں ساݙا محشر وچ، لہیں بھال سنبھال فقیریں دی، نہ ڳنڈھ کھولیں ساݙے عیبیں دی، رکھیں لڄ لڄپال فقیریں دی۔ تیکوں تیݙی آل دا واسطہ ہے، ݙیویں مشکل ٹال فقیریں دی۔ ایہو آکھیں ارشد میݙے ہن، بݨ پوسی ڳال فقیریں دی۔ تمام دوست باذوق تھی کریں سرکار دی بارگاہ درود دا نذرانہ پیش کرو۔ ولا وی ہک واری باذوق تھی کریں گنبد خضرا دا تصور گھن کریں پڑھو درود سرکار دی ذات تے۔ بی بی زہرا دا بابا ساݙی مدد کوں آویں، ویلے وقت مرݨ دے سئیاں منہ ݙکھلاویں۔ ہوسی بعد جنازے ساݙا دیرہ قبر وچ، صدقے جوڑی علی دے پاویں پھیرا قبر وچ۔ ہاں، صدقے جوڑی علی دے پاویں پھیرا قبر وچ۔ سارے بار اندھارے ساݙے سر توں ہٹاویں، ویلے وقت مرݨ دے سئیاں منہ ݙکھلاویں، سوہݨا منہ ݙکھلاویں۔ بی بی پاک بتول دے پتراں دا، واہ رب دے نال یارانہ۔ میں وعدے دے مطابق ہی شعر پڑھݨا۔ ہتھ بلند کر کے آکھو جو سبحان اللہ۔ ہاں، بی بی پاک بتول دے پتراں دا، واہ رب دے نال یارانہ ہے۔ رب چاہندا ہے روز رضا جیندی، پنج تن دا پاک گھرانہ ہے۔ اتھاں ماݨ نوابی مک ویندن، سب عظمتاں والے جھک ویندن۔ جبریل جتھاں ہتھ ٻدھ کھڑدے، حسنین دا آستانہ ہے۔ جبریل جتھاں ہتھ ٻدھ کھڑدے، حسنین دا آستانہ۔ دیر دعویٰ اپیل کیا ہے؟ میرے بھائی نے حکم کیتے۔ چلو ہک شعر سݨو، سماعت فرماؤ چا۔ ہاں، دیر دعویٰ اپیل کیا ہے؟ ݙسا ہاں تیݙی دلیل کیا ہے؟ اصغر دا صدقہ توں پاݨی پیندیں، اڄاں وی پچھدیں سبیل کیا ہے؟ اڄاں وی پچھدیں سبیل کیا ہے؟ پیراں دا ہے پیر علی۔ اے میرے ایمان دا حصہ۔ صرف ہک شعر سماعت فرماؤ۔ تے میرے رسول نے فرمایا، علی دا ذکر عبادت ہے، علی دا چہرہ ݙیکھݨ عبادت ہے۔ ساݙے جتنا وسعت تک ہے، اساں سرکار مولا کائنات دا چہرہ ݙیکھ سڳوں۔ چلو ذکر تے شامل ہو ونڄو نا۔ ہتھ بلند کر کے آکھو سبحان اللہ۔ ہاں، پیراں دا ہے پیر علی، شیر خدا ہے علی، پیراں دا ہے پیر علی، شیر خدا ہے علی، حسنین دا بابا علی، نبی دا بھرا ہے علی، او پیراں دا ہے پیر علی، ہاں، پیراں دا ہے پیر علی۔ مومناں منافقاں دی جے کرݨی پچھاݨ ہووے۔ شعر بڑا قیمتی ہے، ہتھ بلند کر کے ٻول سبحان اللہ۔ سمجھ آوے تو سبحان اللہ دی کنجوسی نہ کرݨی، ہتھ بلند کر کے آکھݨے سبحان اللہ۔ ہاں، مومناں منافقاں دی جے او کرݨی پچھاݨ ہووے، نعرہ حیدری چا لوے وے جتھاں گھمسان ہووے، نعرہ حیدری چا لوے وے جتھاں گھمسان ہووے۔ نبی دا فرمان ایہو اے حق دی صدا ہے علی، نبی دا فرمان ایہو۔ اللہ اساں ساریاں دی حاضری قبول فرماوے۔